مساء الخير سيداتي وآنساتي سادتي. في أجواء جنائزية خرج المنتخب الوطني من الباب الضيق أمام منتخب موريتانيا، لم يسبق له وأن فاز بأي مباراة في نهائيات كأس إفريقيا. أول مباراة في نهائيات كأس إفريقيا يفوز بها المنتخب الموريتاني أمام الجزائر، منتخب شبح أمام موريتانيا. شاهدنا لقاء على الأعصاب. كل الشعب الجزائري اليوم يقول 5 سنين، 5 سنين بركات، 5 سنين من الإخفاقات بركات، لأننا تجاوزنا الخطوط الحمراء، مثل ما كان يسمى جمال بلماضي الخط الأحمر. بعد الإقصاء في الدور الأول في نهائيات كأس إفريقيا الأخيرة بالكاميرون، إقصاء مر من نهائيات كأس العالم أمام منتخب كاميروني متواضع في تشاكر، ها هو الإقصاء الثالث على التوالي في المنافسة الكبرى. أين هم أصحاب البلاطوهات الذي كان يتنادى بهم المدرب الوطني ويشكك في نواياهم وفي وطنيتهم؟ أين هما أصحاب التليفونات التي قال الناخب الوطني مؤخرا أنه بعد 5 سنوات c'est un échec que مازال تليفون يصوني؟ Eh ben اليوم نقولوا احنا c'est un échec que بعد 5 سنوات نقصى لثالث مرة بطريقة مهينة. ليس المنتخب الجزائري الذي يقصى أمام منتخب موريتاني، مع كل احتراماتنا للمنتخب الموريتاني الشقيق، لكن اليوم كارثة حلت بالكرة الجزائرية، وعلى الجميع أن يتحمل مسؤوليته، بداية بالناخب الوطني الذي ينال كما يعلم الجميع راتب معتبر جدا. الدولة الجزائرية وضعت تحت تصرف المنتخب الوطني فندق بأكمله من أجل التحضير. الدولة الجزائرية وضعت تحت تصرف المنتخب الوطني طائرة خاصة لنقله إلى الطوغو من أجل التحضير بالعملة الصعبة، بعد ذلك طائرة خاصة من الطوغو إلى بواكي للتحضير في ظروف جيدة، لكننا لم نتمكن من تحقيق فوز في نسختين متتاليتين، وهذه لم تحدث في تاريخ كرة القدم الجزائرية منذ الاستقلال. انهزمنا أمام غينيا الاستوائية، تعادلنا أمام سيراليون، وانهزمنا أمام كوت ديفوار في الدورة الماضية. هذه المرة بقينا نتغنى بأننا لم ننهزم في 2023، لكننا أخذنا صفعة اليوم أمام المنتخب الموريتاني. كانت هذه فقط مقدمة عفوية لم أقم بتحضيرها، لكنني مثل الشعب الجزائري ومثل اللي راه معايا في البلاطو، إحباط كبير وكارثة حلت بنا بعد هذا الإقصاء المر والمر للغاية. علي بن شيخ، مساء الخير. مساء النور. مساء الخير لميدو، مرحبا. السلام عليكم. اهلا وسهلا بعرفة مزور، مرحبا. مساء الخير رضوان. مساء الخير، نجدد لك تحيه امين اكساس. مساء الخير رضوان. كنا قبل اللقاء كنا نتعشم الخير، وقلنا بان المنتخب الوطني سيتمكن من تحقيق الفوز اليوم بتشكيله اعتقدنا انها تشكيله المثاليه. ما الذي حدث اليوم علي بن شيخ؟ الناحية التقنيه، نبداو من الناحية التقنية لاننا رانا كامل تحت الضغط، و مانيش حاب نتكلموا ب l'émotion كثير لانه تعثرنا كثير بعد هذا الاقصاء المر للجزائر. انا نشوف فيك راك تترعد علي، راك مقلق شويه. ان شاء الله برك روح بالعقل برك، ما تقلقش. على بالي بلي مغاضك الحال بزاف، mais هذا هو، هذه كره القدم. لا، هذه ماهيش كرة القدم. كرة القدم تتلعب عندها قواعد وعندها قوانين وعندها احترامات وعندها le meilleur il joue. هذه كرة القدم. كرة القدم اللي كيما شفناها كاع يتيك ماهيش كرة القدم. ولكن نتكلموا كيما راك تقول انت تكنيك، دوكا ندخلوا من اليوم والقدام ندخلوا للصح، لخاطرش كنا نقولوا حوايج بالعقل وكذا باش ما يقولوش الناس راكو تخلطوا راكو المنتخب. تخلطوا كما يقولوا فهمني. اليوم شفنا الفريق من شحال هو هكذا الفريق يلعب بدون تكتيك، يلعب روح. بدون روح، يلعب ما كاش شغل همجي. هذه معروفة في الجزائر، والاخر اللي قالها l'entraîneur فيليد قالها، وماشي غير واحد لا زوج. ولكن انا اليوم راني صح راني منرفي شويه، راني منرفي شوية لان او يخرج الشتاء عنده 5 سنوات ويخرج، mais ماشي من اليوم، مازال الخير القدام ان شاء الله. انا فهموني، هم deux footballeurs هنا و deux journalistes، انا فهموني حاجه، انا ما نعرفش football، ما نعرفش، صح قاعد نتبع نشوف، قلت واقيلا نتعلم. ادمو الناس كان هو le plus dangereux première mi-temps، هو le meilleur اللي كان في l'attaque، يكري le jeu، يدير danger. كيف deuxième mi-temps يروح يلعب في الوسط باش يدخل بحال؟ انا هذه اللي ما فهمتش، ومن بعد يخرج. انا هنا فهموني كيفاش تخمام تاع هذا ال football هذا، فهموني فيه. انا هنا نحب تحبس الكرة القدم، كرة القدم هنا تحبس كي ادموا الناس le plus dangereux يخرج ويدخل قبل للوسط باش يروح يدير في الوسط وين كاين الغاشي، l'encombrement وكذا. وكان dangereux à droite. كان او dangereux هنا، لا، هذيك بلاصة réservée. كيف هذا يخرج؟ كيف؟ انا هنا دوكا تفهموا ال football باش ما يقولوش اليوم راهم جاو يفونجيو. ما جيناش نفونجيو ولو نهضروا حقائق حنايا. انا والله العظيم، والله العظيم ما نتكلم على هاد staff، مليح ماشي مليح، ما نتكلمش عليه. نتكلم على المسؤول اللي garda staff 2021 quand on a été éliminé Coupe d'Afrique، Coupe du Monde. انا كنت نقول لازم la démission تتنحط. ما حد ما هدر. كنت نقول لا، ما تتنحطش، وهذه ماذا بك توريها باش الشعب يشهد عليها. La fédération اللي ما كانتش، parce que ما كانتش fédération، يمشيو sur ب les ordres. قلت هما اوبليجيو la démission تاع staff. خلاص، يا échec، échec. Deux échecs. ايه، deux échecs de grandioses. هذه كرة القدم، ما نقولوش خدموا ما خدموش، الله يسهل، mais deux échecs يروحوا. لا لا، ناس قاردات staff، اليوم هما يتحملوا المسؤوليه. ماذا بينا تخرج في les réseaux شكون هاد الناس هذوما، parce que لحقونا 5 سنين تاع كارثه، 5 سنين، on a perdu 5 ans. La Mauritanie، Mauritanie، avec tout le respect que j'ai pour la Mauritanie، نعرفوا la Mauritanie ماهيش بلاد تاع كرة القدم، عندها ألف حاجة مليحة، ما عندهاش كرة القدم. مع الجزائر في كرة. ما كاش تاريخ في كرة. Première victoire اليوم. عندنا des joueurs، عندنا لاعبين، ولكن تايا كيف اليوم le troisième match le plus هنا ونحبس، parce que نديكلونشي ما نحبش. هنا اليوم le troisième match يدخلوا quatre joueurs جدد، 5 سما avec bon 5. خمسه. خمسه، كيف يدخلوا خمسه؟ Premier match سما نديرو équipe، من بعد السنة وقيلا نبوشيو منا، من بعد لا لا، deuxième match السنة نزيدو نحيو منا ما تروح. هيا بركاونا، la responsabilité elle revient à la personne اللي ديسيداو. مانيش عارف شكون هذا المسؤول هذايا اللي ديسيدا تقعد هكذايا. اليوم هو يتحمل المسؤوليه. نولي لك عرفت مزور، فريق بدون روح صراحة، حتى ونقدروا نتكلموا الحكم ما حرم الجزائر من ضربة جزاء شرعية، ولكن انت لعبت مع موريتانيا ولم تخلق العديد من الفرص. بالعكس، موريتانيا ضربت الكرة في العارضة، موريتانيا خرجت face à face à trois reprises. يعني كاين un échec، un échec total. من يتحمل المسؤولية؟ هل اليوم يكفي فقط أن يأتي المدرب يقدم استقالته ويطلب اعتذار من الشعب الجزائري؟ أعتقد أنه لازم تكون محاسبة، لأن الدولة وضعت كل الإمكانيات. لا، تسمح لي رضوان. تفضل. لا، تسمح لي قبل ما ياخذ عرفات. لا، il y a eu élimination صح، بصح ال staff يزيد يقعد، لازم يزيد يقعد au moins 5 ans واحد اخرى، زيد يقعد 5 ans واحد اخرى. والله لا نهضر sérieusement، لازم يزيدوا يقعدوا ولا تمسخير في الجزائر. علي بن شيخ، صراحة نسألك هذا السؤال أنت لأنك أنت أقدم من اللاعبين هذو، لعبت سنوات ملي كنت cadet في سنوات الستينات، لعبت سنوات السبعينات، لعبت الستينات. كي كنت cadet، بديت football أنت في 70 كي كنت cadet. 69، 70. ديك النهار قال عمر بطروني، قال لك كان cadet 69 كي لعب احنا مع باستيا، قلنا ولا لعب بن شيخ، قال كان cadet. لا لا لا. كنت minime. 60، 71، مولوديا Club Africain، finale Coupe du Maghreb في 20 اوت، كنت ramasseur des balles. الله يبارك. المهم انا كنت نرفد. سؤالي يتعلق بامر اخر، مش هذا هو السؤال. انك لعبت في السبعينات، لعبت في الثمانينات، لعبت كره القدم، لعبت في المستوى العالي، لعبت كاس افريقيا شويه. معليش، انا نقول لك بلي لعبت، معليش. هل شاهدت مدرب لي يخفي المباريات الودية على شاشة التلفزيون؟ انا صراحة فرحت، قلت بالك هذاك شمو مخبينا، وقلتها في البلاطو هنا، قلت بالك، قالها حتى حسن نازاف، قال لك بالك هو مخبي كاش خطه باش يشوفوها. اليوم ما شفناش خطه يعني اللي تخبيها باش وسائل الاعلام ما تشاهد لا مباراة الطوغو لا مباراة بوروندي. وبعد في المباراة الاولى لا شيء، المباراة الثانية لا شيء، المباراة الثالثة من لا شيء لهيه. وش هذه العقلية تاع تخبي المباريات الودية ما نشاهدوهمش باش نخبي الخطه؟ ما كان حتى منتخب خبى الخطة تاعو في المباريات الودية باش نشاهدوا هذا الاداء الهزيل اليوم. هذه اللي ما فهمتهاش. هي رضوان. نعم. كاين ما كاع الخطات، tous les systèmes واضحين في العالم، واضحين كي السمش. انت le système واش هما الناس شغل الحرب، كل واحد يدير الاخر تاعو، بصح اللي شكون اللي حيلي واللي قافز واللي volontaire يتغلب على الاخر. هذا هو. انت روح سقسي اللي يبيع الدخان، قول له كيفاش تلعب سيتي، يقول لك كيفاش تلعب سيتي. يعرفوها كاع تلعب. روح l'équipe de France ولا البارسا، ريال، يقول لهم كيفاش يلعبوا، يخبيو. جوجل برك. ما كاش منها اللي تخبي، ما كاش منها. وشنو لحقنا وقت الغيطه خلاص، غير غديت ويهضروا على ال football، على هذيك اللي رحنا فيها. واش عليه؟ انا قلت لك ما كاش من هذه واحد يخبي على système de jeu، manière de jouer. احنا ما عندناش un fond de jeu et depuis des années ما عندناش. وحنا نقولوا فيها، احنا نقولوا عيينا، قلناها قلناها قلنا الجزائر ولات بلاد المعجزات، قروب الساعة لحقت. الناس اللي عاشوا في كره القدم يمدوا رايهم، يخلصوا ناس باش يكونطريو هادو. يا اخي يا اخي يا اخي، قوم يا اخي، قوم يا اخي، j'ai pas de respect pour ces gens-là. انا نقول لك حاجه، انا دوكا نتكلموا بالون، خلينا، parce que ما نحبش نتيري على l'ambulance. انا والله حلفت بلي ما نتكلمش على ما نتكلمش وما نتكلمش هذه. نتكلم انايا الناس اللي maintenant والناس اللي من اللور، الناس اللي يحبوا يرجعوا l'Algérie، يرجعوا الصغير par rapport à l'équipe nationale، le citoyen حبوا يرجعوا والو على جال l'équipe nationale. mais bon، ربي الحمد لله كاين اللي يحكم بالحق، يجي وقت كل شيء تنكشف. انا نتكلم معك شوية بالون، نوليو ل 19 اللي دينا Coupe d'Afrique. Au bout de 8 mois، staff جا 8 mois، خدم 8 mois، داو Coupe d'Afrique. صح، 8 شهور 8 شهور. داو Coupe d'Afrique، باش عليه مليحه. من تما 4 سنين ونص. وحنا نلعبوا pratiquement، لا لا، حتى ال 21 نحبسوا في ال Coupe d'Afrique الاخرى و Coupe du monde l'été. في الكاميرون. وحنا نلعبوا pratiquement la même manière. 14 joueurs، 15 joueurs يدوروا. Alors عندك انت le nombre راهو باين، وهذه équipe nationale تنجم تزيد تعيط مين تحب. On a été éliminé d'une manière راكم تعرفوها، Coupe du monde et Coupe d'Afrique، 45 jours، 45 jours بيناتهم. وكنت انت طالب بال résultat technique، لا، كنت طالب le rapport technique. Le rapport ما كاش. ما كاش. عندك ما عندكش les fédérations. شكون يهضر؟ ما كاش، ما قال كاش. rapport على علاش les échecs؟ هذاك الوقت كانوا يتكلموا rapport على الوضعيه، قلتها، تكلمت انت على، قال لك علي لازم ال rapport تاع الوضعية تاع 45 jours، Coupe du monde، Coupe d'Afrique، انا سمحتها. صح. ما تكنيك ما كاش. كاش. واحد ما rapport يهضر. تكنيك. حنا نتكلموا كانوا يتكلموا على كي يقول لك عاود الماتش وتعاود الماتش. هذا قاعد المسلسل هذاك. Parce que ما كانوش تاع الصح اللي يقولوا stop هاد المهزله. واش عليه؟ Éliminés Coupe d'Afrique، Coupe du monde، استغفر الله يا ربي، قبل ما نلحقوا Coupe d'Afrique، Coupe du monde، قلت لك c'est pratiquement يجوزوا 14 و 15 joueurs. تقريبا، صح. وهي رايحة هي رايحة وهي رايحة حتى لحقنا ال 21. لل 21 تخرج غانا بصفة كو شفتو مع deux équipes. كارثه. كارثه. سيراليون. Coupe du monde، Coupe d'Afrique. من بعد خرجوا لنا فيلم تاع جحا، خرجوه لنا، بلعوا وكلوه للناس، وكاين اللي بلعوا كي البوري بلعوا. في هاد la période هادي تاع 21 éliminés، كيفاه aucune réaction de soi-disant؟ ما كانتش fédération، انا ما تكزيستيش، mais كاين autorité، كاين الناس اللي يقول la fédération واش هذا؟ وين نسجعوا الفشل ولا نسجعوا اللي يخدم؟ لا لا، ديسيداو يقعدوا. واش عليه؟ انا فهموني انا، surtout انت رضوان وميدو. ورا هذاك ال joueur اللي هو يلعب في السعوديه، اللي كان في CRB avant-centre. عريبي. بنزيما، بنزيما. عريبي. بنزيما، ها ونحييه احنا، joueur خطير. وراه وليد الخضر. بشير بلومي. وراه محيوز. محيوس، صح. وراه لا. l'arrière. يتكلم على اللي جازوا على المنتخب. لا، وراه l'arrière droit. لوريس. اه. لوريس. لوريس. مزياني l'attaquant. زفان. كنت نقول لكم انايا كاين اللي يلزقيو لهم l'équipe nationale، ممكن statut international، d'autres يركب في هاد l'arrêt، prochain arrêt يحبط، صح ولا لا؟ prochain arrêt يحبط يا اخي، صح؟ قول لي الضحكه، prochain arrêt يحبط. Ça veut dire quoi؟ On faisait appel à ces joueurs alors sachant très bien، à part وليد الخضر اللي c'est un jeune، نتمناو له النجاح، mais الاخرين quand même كبار شويه. ما نسقيو هكذاك، c'est juste pour faire plaisir à X Y. صح. ها. صح. هذيك la période هذه، علاه ما كناش نشوفوا par exemple، je dis هكذا n'importe quoi، واحد كيما نقولوا بالعيد؟ Mais je donne un exemple، العيد ولا بوداوي، depuis شحال؟ 19 قالوا. 50، 2019. هذوك les matchs amicaux يلعبوا، هذا يلعب، هذا يلعب، يبداو يتروداو. C'est comme ça que les jeunes ينتيغري ويجيبوا روحهم، ils progressent. ما كان c'est les mêmes qui يدوروا، les mêmes، ils sont usés. تعرفوا كيفاش يقولوا بالعربيه؟ خلاص، وصلوا الى درجه الاشباع. خلاص. خلاص، usés، usés، c'est terminé. هادوما كاع يتيك هادوما. قولي لك عليه، معليش. نزيد كلمة هذه. تفضل، تفضل. ونحبس هنايا. Pendant كاع les années هذا يا اخي، une équipe، ça se prépare sur un fond de jeu. Une équipe اللي ما عندهاش un fond de jeu، يا ودي موريتانيا وعندها fond de jeu تاعها، تهاجمك، تبلوكي لك باش ما تروحش على les côtés، تسونتري، تلعبوا من اللور خاطرش طوال. عندهم قاعده. قاعدة، قاعدة. قاعدة. انا كي شفت البارح ال Cap-Vert يلعبوا، خلاص عرفت بلي on est les derniers de la classe. الناس ما تخدمش، ماشي على l'équipe nationale برك، كل tout le monde، personne ne fait attention في ال sport لهاد البلاد هذه. ال Cap-Vert كاش يلعبوا كره القدم في القمه. La Guinée quoi، واسمها هذيك Guinée اللي ربحت إكواتوريا. اربعة هذيك. غينيا استوائيه. الناس progresser، كيف تبروغريسي؟ Parce que الناس une fédération qui se respecte، elle se projette، elle عندها un objectif. L'objectif واش؟ Commençons par faire le diagnostic، وعلاش رانا كارثة ومن الضحكة يضحكوا علينا. Fait son diagnostic. Après le diagnostic، كي ديروا مع les experts تاع ال football، ماشي اللي يضرب الجواق ولا يضرب مانيش عارف انا واش، يديروه مع الناس تاع كره القدم يا اخي. هكذا يجتمعوا، قال علاش رانا مرض؟ دوك واحد مريض يروح يشوف الخباز؟ يروح يشوف الطبيب. يروح يشوف طبيب. ما تمش تروح انت او ضربته شوية سعله، يروح يشوف، يجي يشوفني انا، وين راح نفهم فيها في الطب انا؟ خليني c'est profond هذه، انا ما نتكلمش على c'est très profond، mais نبقاو في مباراه.